ما على بالكش حتى بروحك راك مريض ولا لا؟ ما على باليش ثاني. وكنت لاباس كنت عليك؟ نقي، كنت كانوا يقولوا لي لاباس عليك. عندك عين. عندك عين تابعه كان. وخلاص. ايه، يعطوني الماء تاع الرقية في قرعه. بصح jamais تخلخلت واضطربت؟ عمري ولا حياتي عمري. jamais بكيت؟ jamais. في الرقية. راني حاير دركا ماني فاهم والو والله. والله صح. والله العظيم بحال حاجة. اللهم لك الحمد. الانسان انه كي يعرف روحه مريض احسن ما يعرفش روحه بلي هو مريض. هو احنا نتمناو الانسان يكون لاباس عليه، نتمناو بلي الانسان يكون لاباس عليه، بصح الانسان اذا كان مريض من الاحسن انه يعرف روحه مريض خير من اللي يبقى يقول وانا راني لاباس عليا هو مريض. زيد تبقى 5 سنين. تخيل انت ال5 سنين هذه اللي بقيت فيها كون اكتشفت ان هي كلش بقضاء الله وقدر على كل حال. الحمد لله. بصح انه الانسان انه يعرف الحقيقة خير من اللي يعرف انه العلاج تاعي، اني نعرف وانا باللي الرقية خير من اللي نروح عند الطبيب. خير. ونروح عند الطبيب احسن من اللي نبقى نتبع في الرقية وهو مرض عضوي. درت رحله تاع علاجات. ها؟ درت رحله تاع علاجات مع الاطباء، ما كاين والو، ما كاين حتى نتيجة. رحت للطبيب بزاف؟ رحت للاطباء بزاف. على المعدة؟ تاع المعدة. درت هذيك الجعبه؟ درت كلش، درت ال fibroscopie، درت coloscopie، درت كلش. باقي المعدة تاعك غير هي هي؟ هي هي. الالام والعذاب. مده 3 سنوات. القلقه، الالام في الليل في النهار. قلقه في الليل في النهار، 3 سنوات مرت في حياتي. مرار، عذاب. عذاب، عذاب ما الكلمة. ان شاء الله يجعل ربي طهور ان شاء الله من الذنوب. ان شاء الله ربي ينصرك، ان شاء الله ربي يشافيك ان شاء انت الله. يا شيخ ربي ينصرك، الله يحفظك والله يجعل ميزان الحسنات نتاعك ان شاء الله يا رب العالمين. التمسنا فيك الخير والحمد لله يا رب العالمين. والله هذا الشفاء من عند ربي سبحانه. والله ادينا الا الواجب احنا، والله ادينا الا الواجب، قرينا عليك قران. كي وليت سبب يا شيخ، راك سبب باش عاود عطيت الانسان حياة واحدة اخرى، يقدر يعيشها à l'aise، يقدر يعيشها مع عائلته لاباس عليه، مع انه كيما قلت لك الشيخ ما كانش كاين بنه تاع الحياة اصلا. صح، كي قلت لي خاوتي صح حسيت بك باللي راك في. ما كانش والله يصدقني. ان شاء الله ربي ينصرك، ان شاء الله ربي يقويك. امين يا رب العالمين. واش من ساعة جيتي به عائشة؟ مأكول. واش كانت الديانة تاعك قبل ما تسلمي؟ كافر. كافره، كافره. اللهم لك الحمد، اسلمتي حقيقة لله عز وجل. الحمد لله. السحر المأكول تاع الراجل هذا خرج ولا مازال؟ خرج. السحر المأكول خرج؟ خرج. بعد ما درنا له الاستفراغ الآن خرج السحر؟ خرج. إن شاء الله. المعدة تاعو نقية؟ نقية. طاهرة؟ طاهرة. الحمد لله. وش هي الأمراض اللي كنت مديرتها قبل؟ لا خوف الآن، خلاص أنت أسلمتي الآن، الحقيقة فقط حتى نعالج السيد هذا مليح. وش الأمراض اللي درتيها أنت قبل؟ بروستات. درتي البروستات، واش درتي في البروستات؟ التهاب. درتي التهاب في البروستات. زيد واش درتي؟ معدة. واش درتي في المعدة؟ التهاب. درتي التهاب في المعدة، وين بالضبط درتي المعدة؟ في أسفل المعدة ولا في عنق المعدة؟ وين بعد؟ تكلمي تكلمي. في وسط المعدة، في جدار المعدة. صح، زيد واش درتي؟ قبل ما تسلمي، قبل كي كنتي في البدن واش درتي؟ زيد يقول لي واش درتي؟ القلقة. درتي القلق. زيدي واش درتي؟ مشاكل. وكيف درتي المشاكل؟ في العائلة. في العائلة. صح، كيف درتي المشاكل في العائلة عائشة؟ درت المشاكل. الصدق درك انت ياك مسلمة خلاص. نعم. الكافرة ويهودية خلاص نساي، درك مسلمة، حق الصراحة والحقيقة. المسلم لا يكون كذابا. نعم. صح، واش درتي؟ وش المشاكل اللي درتيها في العائلة؟ مع زوجته. مع زوجته. إيه. كيف درتي المشاكل مع زوجته؟ كيف؟ ما نخليهمش ملاح. ما تخليهمش ملاح. كيف مثلا ما تخليهمش ملاح مثلا؟ ما يكونوش ملاح دايما. ديما متشاجرين في خصام وشجار مع الزوج. دايما. دايما. صح. زيد واش درتي؟ القلقة. القلقة. انت كنتي تخرج خارج البدن ولا ما كنتيش تخرجي خارج البدن؟ لا، ما نخرجش. ها؟ ما نخرجش. شحال عندك انت في هذا البدن؟ 5. ها؟ 5. 5 سنين. صح، كان يرقي قبل هذا الراجل. ها؟ انت هدرتي قبل اليوم؟ هدرتي قبل؟ ما هدرتيش؟ نعم. أول مرة تهدري مع راقي؟ أول مرة. والله هدرتي قبل؟ نعم. ها؟ هدرتي قبل؟ لا. ما هدرتيش؟ لا. من في الجلسة هذه، الجلسة تاعو الثانية هذه. لا. الجلسة الأولى معنا احنا ما هدرتيش. تعذبتي ولا ما تعذبتيش في الجلسة الماضية؟ تعذبت. ها؟ تعذبتي ولكن كنت مصرة على أنك ما تصعديش. مع ان كان الوجود تاعك موجود والاعراض تاعك موجودة، بصح ما صعدتيش وتكلمتي. ها؟ ما هدرتش. صح، المرة هذه هدرتي. ها؟ نعم. وخبرتي واش كاين. إيه. واسلمتي لله عز وجل. الحمد لله. اللهم لك الحمد. انت وحدك في البدن ولا كاين اللي معاك؟ وحدي. ها؟ وحدي. وحدك. وحدي. صح. عاهد الله ان اخرج من هذا البدن. أن أخرج من هذا البدن. وان لا اعود اليه ابدا. لا أعود إليه. وان عدت اليه. وإن عدت إليه. فلعنة الله عليه. لعنة الله علي. والملائكة. والناس أجمعين. وعاهد الله. أن أخرج من هذا البدن. وأن لا أعود إليه أبدا. وإن عدت إليه. فلعنة الله علي. والملائكة. والناس أجمعين. خلاص عيشة، مين حابة تخرج؟ مين حابة تخرج؟ هيا الخروج الآن. وذوك نعاود نرقيه سيدنا وجدين. بسرعة. بسرعة. دوك نعاود نرقيه من كي تخرج يقول لي السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. السلام. السعيد بحاجة خرجت؟ ها؟ إيه. السعيد بحاجة خرجت؟ ها؟ السعيد بحاجة خرجت؟ حسيت روحي خرج هاك حاجة خرجت هاك. خلاص زيد شوي تكسلي نعاودو الرقية من جديد. بسم الله. بسم الله. بسم الله الرحمن. عاود حل عينك. واش حسيت؟ حاجة. عادي. عادي. اللهم لك الحمد. اللهم لك الحمد. اللهم لك الحمد. اللهم لك الحمد حمد رب العالمين. اللهم لك الحمد. اللهم لك الحمد. الله يسترك يا شيخ. الله يسترك. الله يسترك. الله ينصرك. ربي يحفظك ان شاء الله. ميزان الحسنات ان شاء الله يا رب العالمين. ان شاء الله يا رب. اللهم لك الحمد. اللهم لك الحمد يا رب العالمين. حمد رب العالمين يا رب. اللهم لك الحمد يا رب العالمين. الحمد لله. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وسلطانك. اللهم لك الحمد كما ينبغي. الله يجعلها ميزان الحسنات تاعك يا شيخ. انت موالف ترقي قبل؟ رقيت. عند رقاد عند رقاد. ايه رقيت. إيه. ها رقيت. هذه الجنية موالفة تصعد. هذه الجنية موالفة تصعد. عمري في حياتي كاع عمري. واش اللي عمرك؟ عمري ولا صرالي كيما هكا، اللي يجي يقول لي ما بيك والو، كاين اللي يقول لي ما بيك والو، كاين اللي يقول لي عندك تابعة دي معاك قرعة تاع مال ونقيلك فيها. jamais اضطربت كيما هكا عمري ولا حياتي وتشنجت كيما هكا وصرا فيك. أول مرة يا شيخ، أول مرة. خلينا المرة السابقة هذه الجلسة تاعك الثانية، المرة الأولى وكان صرا فيك ذيك التخبط بالقوة والتشنجات، مع أنها صح ما هضرتش الجلسة الأولى، صح الجنية هذه ما هضرتش، بصح كانت فيك الأعراض التشنج والتعيط بصح الجلسة هذه هاي صادت بإذن الله وهضرت وقالت باللي أنت كنت تسمع فيها واش كانت تقول؟ سمعتها واش كانت باللي قالت أنا يهودية كافرة. إيه سمعتها واش كانت تقول. وجيت بالسحر. إيه. مدفون. إيه. جيت بالسحر مدفون. مأكول. جات بسحر مأكول. مأكول. شحال عنده؟ 5 سنين. 5 سنين. تسمى كان أنا سقسيتها قلت لها صاحب بدن يسمع ولا لا؟ قالت لي وقاعد يسمع. إيه. وسمعتها واش قال؟ واش درت واش ما درتش؟ درت له انا امراض البروستات، انا اللي درتها. انا درت له البروستات وانا درت له المعدة وانا درت له القلقه. والتفريق مع الزوجة. التفريق مع الزوجة ومع المشاكل في العائلة. الله اكبر. صح. هي كانت تهضر معك. شيطانه عندها 5 سنين ساكنة ما بين المعدة والعوره، تطلع وتهبط. بين المعدة؟ المعدة والعوره. سبحان الله. بصح jamais قبل تضاربت. اسمي jamais تضاربت. عمري يا شيخ، أول مرة عندك يا شيخ هذه. حتى ما على بالكش حتى بروحك مريض ولا لا؟ ما على باليش بجاني. وكنت ترقي نقول لك لاباس عليك. كنت كانوا يقولوا لي لاباس عليك. عندك عين. عندك عين تابعة. وخلاص. إيه يعطوا لي ما تاع الرقية في قرعة. بصح jamais تخلخلت وتضاربت. عمري ولا حياتي. عمري. jamais بكيت. jamais في الرقية. راني حاير دركا ماني فاهم والو والله. والله صح. والله العظيم بحال حاجة. اللهم لك الحمد. الانسان انه كي يعرف روحه مريض احسن ما يعرفش روحه باللي هو مريض. هو حنا نتمناو الانسان يكون لاباس عليه، نتمناو بلي الانسان يكون لاباس عليه، بصح الانسان اذا كان مريض من الاحسن انه يعرف روحه مريض خير من اللي يبقى يقول وانا راني لاباس عليا هو مريض. زيد تبقى 5 سنين. تخيل انت ال5 سنين هذه اللي لقيت فيها كون اكتشفت ان هي كلش بقضاء الله وقدر على كل حال. الحمد لله رب العالمين. بصح انه الانسان انه يعرف الحقيقة خير من اللي يعرف. انه العلاج تاعي اني نعرف وانا باللي الرقية خير من نروح عند الطبيب. خير. ونروح عند الطبيب احسن من نبقى نتبع في الرقية هو مرض عضوي. درت رحله تاع علاجات. ها. درت رحله تاع علاجات مع الاطباء، ما كاين والو، ما كاين حتى نتيجة. رحت للطبيب بزاف. رحت للاطباء بزاف. على المعده. تاع المعده. درت ديك الجعبه. درت كلش، درت ال fibroscopie، درت coloscopie، درت كلش، درت كلش. باقي المعدة تاعك غير هي هي. هي هي. الالام والعذاب. مدة 3 سنوات. قلقة، الآلام في الليل في النهار. قلقة في الليل في النهار، 3 سنوات مرت في حياتي. مرار، عذاب. عذاب، عذاب بمعنى الكلمة. إن شاء الله يجعل ربي طهور إن شاء الله من الذنوب. ان شاء الله ربي، ان شاء الله ربي ينصرك، ان شاء الله ربي يشافيك ان شاء أنت الله. يا شيخ ربي ينصرك، الله يحفظك. ان شاء الله. والله يجعل ميزان الحسنات نتاعك إن شاء الله يا رب العالمين. التمسنا فيك الخير والحمد لله يا رب العالمين. والله هذا الشفاء، الشفاء من عند ربي سبحانه. والله ادينا الا الواجب احنا، والله ادينا الا الواجب، قرينا عليك قران. كي وليت سبب يا شيخ، راك سبب باش عاودت عطيت الانسان حياة واحدة اخرى يقدر يعيشها à l'aise، يقدر يعيشها مع عائلته لاباس عليه، مع انه كيما قلت لك الشيخ انه ما كانش كاين بنه تاع الحياة اصلا. صح، كي قلت لي خاوتي صح حسيت بك باللي راك في. ما كانش والله صدقني ماشي عارف. ان شاء الله ربي ينصرك، ان شاء الله ربي يقويك. امين يا رب العالمين. وحاول ان تزيد تشوف اختك هذيك، وقال باللي كان اختك مريضه، زيد جيبها ان شاء الله ونزيد نشوفوها، ما يكون غير الخير ان شاء ان الله. شاء الله. ان شاء الله يا ان رب. شاء الله.